رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. ایسا تجھے خالق نے طرحدار بنایا, ایسا تجھے خالق نے طرحدار بنایا, یوسف کو تیرا طالب دیدار بنایا, یوسف کو تیرا طالب دیدار بنایا. کونین بنائے گئے سرکار کی خاطر, کونین بنائے گئے سرکار سردار بنایا, کونین کی خاطر تمہیں سردار بنایا, یوسف کو تیرا پوچھے, بے یارو مددگار جینے کوئی بھی نہ پوچھے, ایسوں کا تجھے یار مددگار بنایا, ایسوں کا تجھے مددگار بنایا, یوسف کو تیرا طالب دیدار